آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل. اڇا ناظرين اسان پنهنجي سرڻي راڳي محترم الطاف سمون سان گڏ موجود آهيون سائين کان سوال ڪنداسين ته سائين توهان موسيقي جي حساب سان سنڌ جي ڪهڙن ڪهڙن شهرن ۾ يا ڪيستائين توهان ويا آهيو موسيقي جي حوالي سان. سائين سنڌ ته سڄي پنهنجي آ. جي سر. سنڌ ۾ تقريبن سڄي سنڌ ۾ پروگرام ٿيا آهن پر آئون ڪافي معنيٰ ٻئي صوبي پنجاب تائين به ويو آهيان بلوچستان تائين ويو آهيان ڪافي پروگرام معنيٰ. ماشاءالله ماشاءالله ڪيا آهن. ڏاڍو سٺو سائين الله پاڪ اڃا توهان کي اڃا اتي وڌائيندو ۽ اسان جي دعا آهي ته سڄو توهان پاڪستان گهمندو پر پاڪستان کان ٻاهر به انشاء الله ويندو وڏي مهرباني وڏي مهرباني. هينئر اسان جي ناظرين کان سائين ڪهڙو گيت پيا ٻڌايو. سائين تمام هڪڙو سٺو غزل اسان جو پيارو دوست اياز ابڙو صاحب ماشاءالله ان جو هڪڙو اوهان کي تخيل ٻڌايون. بسم الله. چريء چاهت جي اها ريت پراڻي آهي. چريء چاهت جي اها ريت پراڻي آهي. چريء چاهت جي اها ريت پراڻي آهي. اک ٿي اڙجي ته رڳو. اک ۾ پاڻي آهي چريء چاهت جي اها ريت پراڻي آهي. اک ٿي اڙجي ته رڳو اک ۾ پاڻي آهي چريء چاهت جي اها. سڀ ستم دل تي سهي توکي رسوا نه ڪيم. سڀ ستم دل تي سهي توکي رسوا نه ڪيم. سڀ ستم دل تي سهي توکي رسوا نه ڪيم. پيار ۾ دشت جي مون خاڪ بڇاڻي آهي. پيار ۾ دشت جي مون خاڪ بڇاڻي آهي. اک ٿي اڙجي ته رڳو اک ۾ پاڻي آهي. چريء چاهت جي اها ريت پراڻي آهي. چريء چاهت جي اها. ته توهان راڳ ۾ ڪڏهن آيو ان ٽائيم عمر توهان جي ڇا هئي؟ سائين مان 1983 ۾ هن فيلڊ ۾ آيس منهنجا پنهنجا ڳائيندا ها عزيز ها پاٽو هڪڙو محمد جمن ٻيو اسان جو پنهنجو سائين نثار علي اهي ڳائيندا ها انهن کي ڏسي ڪري مون کي به شوق ٿيو. سائين احمد سلطان کوسو صاحب جو هڪڙو غزل اوهان جي نظر تمام سٺي شيء آهي ڪشش ڪي ٽي اين تي. اهو ائٽم منهنجو هلندو به آهي. جي سائين بسم الله. گوري نه گهم تون رات جو گوري نه گهم تون رات جو ڳاڙهي لباس ۾ لڳندينء چنڊ چمڪو گهري اماس ۾ لڳندينء چنڊ چمڪو گهري اماس ۾. گوري نه گهم تون رات جو ڳاڙهي لباس ۾، لڳندينء چنڊ چمڪو گهري اماس ۾، لڳندينء چنڊ چمڪو گهري اماس ۾. جاني هي تنهنجا جلوا ڪن برهه ۾ ٿا بلوا، جاني هي تنهنجا جلوا ڪن برهه ۾ ٿا بلوا. جاني هي تنهنجا جلوا ڪن برهه ۾ ٿا بلوا، جاني هي تنهنجا جلوا ڪن برهه ۾ ٿا بلوا. ماڻهو پوي مري نه ڪو. ماڻهو پوي مري نه ڪو الفت جي آس ۾، لڳندينء چنڊ چمڪو گهري اماس ۾، لڳندينء چنڊ چمڪو گهري اماس ۾، گوري نه گهم تون رات جو ڳاڙهي لباس ۾، لڳندينء چنڊ چمڪو گهري اماس ۾، لڳندينء چنڊ چمڪو گهري اماس ۾، گوري تون گهم تون رات جو.